سلام كمي تصنحو كبرات تخطاتلت نلوم ربع 17 سنة 2026 زتدالو حدش زيناتات حيزلكم قريبا لخو مكتتالكم يعدم فلما كان دابتاتو حيل أيار إثيوبيا نوجه بفولي تدالو خمزلو عزازة حيل أيار إثيوبيا زهابو مجلسن إرترا أب حبرات هاكرات نزقرب الله كس زهابتو ملس زملكاتن أب سودان أشح حساباتي موتو كمزلون سوماليلاند لوم بوقع أب إسرائيل إمباسي أكم زخافتتن زبلون كال إن زحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمقبار كسامو دأتا تكاتلونا بخبرنا عدمكم سوماليلاند أب إسرائيل إمباسي كم زخافتت تقاليسو ناسنتا بعلا زأوجت سوماليلاند أبتا أفلتو زهابتا انكو هاجر إسرائيل فلام إمباسي كم زخافتت تقاليسو أبتو لما أب يروسالم استفزأما سنة سرعات أبتا هاجر مبصح زكايت زلو برزان سوماليلاند عبد الرحمن محمد عبد الله ويكا عيرو تراخيبو نيرو إسرائيل أبزح حلف ورحة حساس كم ناس قالوا لا يتهاجر أفلتو كم ذهبت يذكر نسقم إسرائيل بترس تقامت مقارشو سوماليلاند زي تقرص أكالا عباي سوماليا كم زخونتها تأمن تشاينا حبرت هاجرات ترك سعود عربا إيرتران زركبوا مجانات نتا أفلتو من كافوم يذكر كوميشن حبرت أفريقيا سوماليلاند زوهاب زخون يكون أفلتو بمنساق نحد نتل أولامنة سوماليا مخبار زلوا مرقز آن تصيرو نيرو عيرو مسكدام سر بنجامين نتانياهو زركبام لعلو سب سلطان إسرائيل بمرخاب أمانغو خلتين هاجرات بزعبا زحلو متحقاز كلازب كانيو اتين باس أبا يرسالم مخفاتوان تبع سقمت مخانو بنجامين نتانياهو نيدو زبزحا هاجرات عالم أب كندا أبتا أصحابيت كتما يرسالم إمباستاتن أب تيلافيفين زخفتا بريزنت أمريكا دونالد ترامب نسرائيل زلوا دقفنا مجلس أب كلتشن 18 نت أب تيلاف زنبر إمباسي نابي يرسالم مقعزو كاب دقفت فلسطين زخون وقنات عب تقام قاتيمو نيرو غاتيمالا هونداروس كوسوفو بيبينيغو باراغواي فيجي ون إمباستاتن نابي يرسالم زقعزا زخفتا هاجراتيان أب سودان لعل حدا شح سلامين سبات بدبداب دوران كم استقتلوا تقاليسو أب سودان أب قدامت حامشتا أوارح نايكل التشن 26 بستفز أما كوينات سول بونفرته لعل حدا شح سلامين سبات كم استقتلون إذا نابتا هاجر زغز الزلو قجت إنا قددا أب زخدلو زلو أوان زيتاز أب سبب مخانو حلاف سبا مسلات حبرات هاجرات قاليسو لعلاي كوميشنر سبا مسلات حبرات هاجرات فولكر تورك عم برسسان كلتن آخوا بيت مخر سبا مسلات أبزهابو مجلسي اتزاسكاك حقجت الناس بحكم زمسان إذا دما سبا الونفرت متقام إنا وسخا خمز خدا قاليسو وسيخون عمل لها قرص أطاو عمز أصفح فيهو خمزالو زحبرا كخونن كالو اتزاسكاك حس أطاو عمز أكالنا يتسافح قابنات مخانوان اتو كوميشنر حبيرو وهابك الحبرات هاكرا ستيفن دوجر كاب نيويورك غازيطنياتات أبزهابو مجلس دما سبل ونفرت زكاتتا صعوق أب استفرالي زواتات هيوت سيبيلان يتفق كمزلان بسنكو ون ناي سبسأتان نابران أمنا مخبادو قاليسو إذا خمزي لنكالو أب جزء سمين دارفور أب زقرابا أوان أب أمبارو أب تركب كوشات زتفز أب متكعته بوحدو شموانتا سلامين سبات كموتون كالو كالوت حيالوون كمزقوصلو تحبيرو أب سختما جزء سمين كوردفان إل بايدن كبابي أنستخيادا تقاتل متكعته سبل ونفرتوان أبز حلف سومون تشعته سلامين سبات كم زقاتلان كابت خباب استمزابلو أشح سبات كم زلوان من جتات بتو ساخي قلصو حلف ودبتعنا عالم أب إيرترا مبصح كم زكايدة تقاليسو حلف ودبتعنا عالم أب قدات أفريقيا بروفيسور يعقوب جانابه ناب إيرترا مبصح كم زكايدة تقاليسو اتو وكيل تعنا عالم ناب هاجراو لابراتوري تعنا كم زبصحوان زحبار كخونن كالو أب تهاجر زرآيو حمامنا يمكلخ العقمه كم زدناق مجلسو وانت حبيرو نايرترا نايتعنا لابراتوري زدناق توكيل مس نايكالوت هاجرات معكلاي لابراتوري متحوارات كعب زلوا تسفو مسا مجلسو وان بتوساخ تحبيرو الله حيل أيار إثيوبيا لولاونة هاجر زي دفر والتا سماي كبل ليترال جنرال يلما مرداسا تزاريبو حيل أيار إثيوبيا لولاونة هاجر زي دفر والتا سماي كبل وانا أزاز حيل أيار إثيوبيا ليترال جنرال يلما مرداسا تزاريبو نهاجر كابعدا ورارن شرح بانداتاتن زكالاخل زبناو تكنولوجي زعاتقه زي بدا حيل أيار تهانيسو كمزولو بمجلس حيل أيار إثيوبيا لولاونة هاجر زي دفر
ዋልታ ሰማይ ኢሉ ብቴክኖሎጂ ዝማዕበለ ብስነ ልቦና ዝበረኸ ንክብረ ሃገር መስዋዕትነት ንምኽፋል ድልው ዝኾነ ጸልአ ኣምሪሩ ዝጸልኦ ጅግና ሰራዊት ተሃኒጸሎ ኢሉ እቲ ሓይሊ ኣየር ፍሉይ ናይ ውግእ ምድላው ገይሩ ከም ዘሎ ፈላማይ ዕላማኡ ውግእ ብርሑቕ ምትራፊው እንተኾነ ግን ጸላኢ ንኣማራጭ ሰላም ሸለል ብምባል ናብ ኩናት እንተደኣትዩ ሓይሊ ኣየርና ሕልውና ጸላኢ ክሳብ መወዳእታ ከጥፍኦ ኢሉ ፈላማይ ሓላፍነት መራሒ ሰራዊት ኣብ እዋን ሰላም ንሰራዊት ንኩናት ድልው ምግባር ኩናት እንተደኣ ኣጋጢሙ ድማ ዓወት ምሕፋሲ ኢሉ ሃገር እትህነጽ ብዘበናዊነት ዝተወደበ ሰልጠነ ዝዓጠቐ ብቑዕ ብዝኾነ ጅግና ሰራዊት እዩ ኢሉ ኤርትራ ብባይቶ ሕቡራት ሃገራት ንዘቐረበላ ክስ ነጺጋቶ ኤርትራ ነቲ ናብ ባይቶ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ዝቐረበ ጸብጻብ ብመሰረቱ ጉድለት ዘለዋን ተኣማንነት ዘይብሉ ክትብል ነጺጋቶ ኣብቲ መግለጺ መንግስቲ ኤርትራ እቲ ጸብጻብ ብናጻ ዘይተረጋገጸ መርትዖ ዘይኮነስ ንጹር ስምን መወከሲ ዘይብሉ ኣብ ዘይተረጋገጸ ምንጭታት ዝምርኮዝ ምዃኑ ክምውግት እንከሎ ሰብ ስልጣን ኤርትራ እቲ መግለጽታት ኣብ ባይቶ ዘሎ ክውነት ዘንጸባርቕ ስለ ዘይኮነ ከም ናይ ቤት ምክሪ መርትዖ ከገልግል ከም ዘይግባእ ሓቢሮም ኣለዉ ኤርትራ ነቲ ጸብጻብ ኣመልኪታ እቲ ጸብጻብ ኣብ ጥዕና ትምህርቲ ውሕስነት ምግቢ ትሕተ ቅርጽን ማሕበራዊ ቁጠባዊ ልምዓትን ንዝግበር ምዕባለታት ዘይፍትሓዊ ምስሊ ዝሃበ ምዃኑን ዘይፍትሓዊ ዘይሕጋውን ክትብል ተኻቲዓ ኣላ ኣብ ውድብ ሕቡራት ሃገራት ኣምባሳደር ኤርትራ ሶፊያ ተስፋ ማርያም ዘቕረበቶ መብርህ መንግስቲ ኣብ ተኸታተልቲ ጸብጻባት ዘቐርብ ተደጋጋሚ ክስታት ክወርዶ ከም ዝጸንሐ እቲ ክስታት ኩሉ መርትዖ ዝሓዘ ከም ዘይኮነውን ገሊጻ ኣላ ናይ ኤርትራ ናይ ሃገራዊ ኣገልግሎት ፕሮግራም ብቐጻሊ ግዳይ ክስታት ክኸውን ከም ዝጸንሐን ናይ ኤርትራ ሰብ ስልጣን እውን ነቲ ግዱድ ኣገልግሎት መደባት ክከላኸሉ ከም ዝጸንሑ ዝሕብሩ ምንጭታት ኣብ መደባት መንግስቲ ኤርትራ ዝኾነ ዝጥቀስ ለውጢ ከም ዘየለ እቶም ምንጭታት ወሲኾም ይገልጹ ጉዳይ ሃገራዊ ኣገልግሎት ካብቲ ብሕጊ ዝተውሃበ ናይ ዓመትን ፈረቓን ግዜ ወፂኡ ናብ ገደብ ኣልቦ ምቕያሩ ነቲ ሃገር ኣደዳ ክስታት ገይርዋ ምጽንሑ ዝነግሩ እቶም ምንጭታት ሰብ ስልጣን ኤርትራ ግን ናይ ተሪኦ ጥንቅታት ብግቡእ ክግምግሙ ከም ዘለዎም ብምጥቃስ ምሙጋቶም ይሕበር ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ወጥረን ዘይውሕዝ ጸጥታዊ ኩነታት ንናይ ኤርትራ መንግስቲ ውሳነታት ክጸልዎ ባህርያዊ ከም ዝኾነ ሰብ ስልጣን ኤርትራ ክካትዑ ጸንሑ ኮይኖም ኣብ ዘይርጉእ ኩነታት ዘጋጥም ዘይንቡር ተሪኦታት ምዃኑ ክገልጹ ጸኒሖም እዮም ኤርትራ ናይ መደባት ወሳኒት ኮይና ክትቀርብ ከም ዘለዋ ዝሙግት ናይ ሰብ ስልጣን ኤርትራ መግለጽታት ኤርትራ ኣሰራርሓን ናይ ንውሓት ግዜ መደባን ክትውስን ሉላዊ መሰል ክወሃባ ከም ዘለዎን እቶም ሰብ ስልጣናት ኣብ ዝሃበው መግለጺ ሓቢሮም ኣለዉ ኣንጻር ኤርትራ ዝቐረበ ክስ ቀጻልን ዓመት መጸ ዝደጋገም ምዃኑ ዝሓበረት ኣምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ኤርትራ ኣብ ሃገራዊ ኣገልግሎት ዘለዋ ኣተሓዛ ናይ ባዕላ ውሳነ ምዃኑ ክፍለጠላን ምስ ህሉ ውሽጣዊ ኩነታት ዝኸይድ ሃገራዊ መርሓ ክትሕንጽጽ ልኡላዊ መሰላ ምዃኑ እውን ኣብቲ ናይ ሕቡራት ሃገራት ባይቶ መልሲ ዝሃበት ቋሚት ወኪል ኤርትራ ኣብ ሕቡራት ሃገራት ሶፊያ ተስፋ ማርያም ገሊጻ ናይ ኤውሮጳ ሃገራት እውን ከይተረፈ ንውሽጣውን ፖለቲካውን ጸጥታውን ኩነታት ኣብ ግምት ብምእታው ሃገራዊ ኣገልግሎት ከም ዝእውጃ ዝሓበረት ኣምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም እቲ ናይ ሃገራዊ ኣገልግሎት ፕሮግራም ኣብ ኤርትራ ጥራይ ዘሎ ምሲልካ ምቕራብ ካብ ሓቂ ዝረሓቐዩ ኢላ ብዛዕባ ኤርትራ ክስ ኣብ ዝቐርበሉ እዋን ከም ምስክርን መርትዖን ዝቐርቡ መዳያት ናይ ሃሳስ ለባ መርትዖታት ምዃኖም ኣብ ግምት ብምእታው ዝጠቐሰት እታ ኣምባሳደር ግቡእ ክስ ክምስረት እንተደኣ ኮይኑ ብዝተፈላለያ ናይ ሕቡራት ሃገራት ወገናት ግቡእ መጽናዕቲ ዝተወሰደሉ ክኸውን ከም ዝግባእ ነቲ ኣብ ልዕሊ ኤርትራ ብፍላይ ኣብ ጉዳይ ሃገራዊ ኣገልግሎት ዝቐረበ ክስ ከም ዝነጸገቶ እውን ተገሊጹ ኣብዚ ኣብ ሕቡራት ሃገራት ብዛዕባ ኤርትራ ዝቐረበ ጸብጻብ ኣብ ኤርትራ ዲሞክራሲ ከም ዘየለን ኣብ ኤርትራ ክሳብ ሕጂ ምርጫ ተገይሩ ከም ዘይፈልጥ ኣብታ ሃገር ዲሞክራሲ ከም ዘየለን መወዳእታ ዘይብሉ ግዱድ ሃገራዊ ኣገልግሎት ብፍርዲ ዘይተኣሰሩ ብዙሓት ክሱሳት ከም ዘለዉ ዝሕብር ኣብ ኤርትራ ዝቐረበ ክስታት እዩ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም